کتھاں جناب تعلق ہے ساڑے؟ ساڑے جناب ڈڈیال شہر نال۔ واہ جی واہ۔ یہ کوٹھی بنائی ہے نا، یہ ڈڈیال تساں نے دکان چوں میں کمائی کری تے بنائی۔ تے تساں انگلینڈ جانے ہو، تے میں اتھا محنت کری تے۔ واہ جی واہ جی واہ۔ شاپراں چ بنے بھائی جی؟ جی۔ واہ جی واہ۔ شاپراں ہی بھائی تے دینے پے آئے، پینا کتھوں؟ خالص مجھی نے 130 روپے نے، تے مکس جیڑا دودھ ہے 120 روپے نے۔ جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، امید کرساں سارے بھین بھرا ٹھیک ہوسو۔ میں تساں نا میزبان منصور جٹ۔ جی ناظرین، بالکل اس وقت موجود ہاں ڈڈیال شہر ہے۔ اج تساں دسنے آں المشہور سموسہ بٹ شاپ ڈڈیال اندر۔ تساں پتہ ہے رمضان نا مہینہ آ، تے ہر بندہ کوشش کرنا سموسے پکوڑے چنگے لبھن۔ تے ڈڈیال چ ایک ایسی دکان ہے بٹ سموسہ شاپ، اتنی مشہور دکان ہے، پورے ڈڈیال چ مشہور دکان ہے۔ اتھا جساں تساں کی سموسے دساں، انہاں کول ریٹ پچھساں۔ امید کرنے آں جے ویڈیو لگسی بڑی سوہنی۔ اکثر ساڑے بھیناں بھرا چنگے چنگے سموسے لوڑنے ہونے نے کہ اچھے سموسے ہیں، اچھے پکوڑے ہیں۔ اس نے سلسلے نال ویڈیو بنائی رہے ہاں۔ اتھا قدیم دور نی دکان ہے، جساں انہاں نال گلاں باتاں کرساں اور ریٹاں نے بارے پچھساں، مناسب ریٹ ہونے، تساں پتہ ہے۔ ویسے تساں پتہ ہے روزے ریٹ چڑھ جانے، لیکن ریٹ مناسب ہونے۔ جساں اندر گل بات کرساں، تے تساں کی ریٹ دساں، سموسے پکوڑے دساں، کیڑی کیڑی چیز اتھے تیار کری رہے۔ بورڈ لگے آ بٹ سموسہ شاپ۔ ہن جلنے آں اندر جناب۔ اے تکو جناب، تیار کری جناب۔ تیار ہوئی گئے سموسے۔ واہ جی واہ۔ اے تکو بھائی رہے سموسے جناب، بھائی رہے تیار کری رہے۔ تے اندر جساں جناب۔ اے جناب آئی رہے۔ 150 سموسہ۔ واہ جی واہ۔ اے ٹوٹل کتنا سموسہ تیار کرنے ہو؟ ویسے 1200 سموسہ لائی دینے۔ روزانہ؟ فل۔ اے کیڑے تیار کرنا شروع کرنے ہو؟ 30 کلو پکوڑے بھی لگی جانے۔ 30 کلو پکوڑے؟ 20 کلو چپس بھی لگی جانے۔ اچھا۔ شامی تک مال چ ٹرینڈ ہوئی اچھی۔ اچھی گل بات۔ تساں نی خاص کیا کوئی وجہ ہے، اتنے مشہور سموسے کی ہیں؟ بس یار، اپنا کیس ہونا چاہیے والد صاحب نے، اسے وہی پرانا چیک ہے۔ اچھا۔ بس منیار اپنی جگہ اچھی۔ کسے سموسے لائے نے؟ سموسے اج کل 1200 لگی رہے، انشاءاللہ کل بھی زیادہ لگے۔ قیمت نہیں گیا بیچنے نی؟ قیمت 25 روپے۔ سادہ ہے؟ سادہ نہیں ہے، ٹکن والا 25 روپے۔ واہ جی واہ، بڑا سادہ۔ سارے لوگ 30، 35 روپے دیتا ہے، بالکل۔ اساں 25 روپے لایا ہے۔ بڑی گل ہے جی۔ پکوڑے 350 روپے۔ روزے میں سستا لایا نے؟ پکوڑے 380۔ روزے میں سستا لایا نے؟ روزے میں انشاءاللہ۔ ماشاءاللہ۔ یہ کتھے کھڑسو اس کی ہن؟ ہاں جی۔ اسی پکاسو تھے؟ ہاں، پکاسو نا، آل چلائی کری سموسے۔ وہ تو کیا ہوئی؟ سم پارا ہے۔ او چلائی کری، کدھر؟ ہن آؤ نا، او تکو۔ او جلنے اتھے بھی بھائی، او جناب پکوڑے دے رہے۔ ادھر آؤ، ادھر آؤ۔ ایک ایک منٹ۔ کیڑی جگہ آئے ہو؟ موڑا کنیال۔ موڑا کنیال تو۔ پکوڑے کھانے تو آئے ہو؟ سموسے۔ سموسے۔ یہ کیا وجہ ہے اتھے چنگے سموسے بنانے؟ سارے پھر اتھوں کنے ہو؟ سستے لڑا لبنے۔ یہ چنگا بٹ سموسہ ٹھیک ہے نا؟ روزہ کونی؟ روزہ رکھیا نے۔ ہلا پتر۔ اس پیکنگ کری رہے ہو، ماشاءاللہ، بڑی گل ہے جی، پیکنگ نے تکو جی، بڑی گل ہے۔ اسپیشل پیکنگ ہے۔ 50 روپے کی تو دو سموسے پائے، لوگ کہہ رہے ہیں چکن سموسہ 25 روپے لایا ہے، ریٹ سستا ہے۔ واہ جی واہ، کمال کری گئے تساں میرے نے ہو۔ ہاں، تبدیلی آئی، میں تبدیلی دا کوئی پتہ نہیں کیا ہے۔ حالا اس نی خاص وجہ کیا ہے، 25 روپے کی لایا، اس نے بارے باسو۔ دیکھو، دو سموسے دے کتنے پیسے بنتے ہیں؟ 40 روپے۔ بچہ کوئی خاص کرنا پے گا۔ بچے نے تساں جائز لائی کنے ہو؟ کوئی نہیں، بچے نے ڈیش ہوئے، کوئی مسئلہ نہیں، بیر کوئی وعدہ گھٹ لائی جاتا ہے، واہ جی واہ۔ عوام خوش ہو جاتا ہے۔ ویسے اندازاً تساں کتنے کڈی ہونے سموسے؟ چلو، 1200 تیار تساں کرنے ہو؟ 1200 سموسہ تیار کر سکنے ہیں۔ اچھا۔ ویسے اسی زیادہ بھی لا سکنے ہیں، 1200 سانوں بہت ہے۔ جی بھائی، ٹھیک ہے، آؤ نا، انشاءاللہ۔ اے کنسن؟ کتنے کنسو بھائی؟ ہاں جی، علی صاحب، کدھر پھرنے جناب؟ او رٹے تو جناب اسپیشل بٹ سموسہ کنے تے آؤ۔ بٹ سموسے۔ یار، محبت ہے۔ کتنے آندے نے؟ اٹھ؟ سموسہ کس وقت دے رہے ہو؟ واہ جی واہ۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، تس سناؤ؟ ٹھیک ٹھاک۔ یہ گل باسو، تساں تقریباً رٹے تو آئے ہو، پورا ڈڈیال بازار پھرتے آئے ہو۔ لاسٹ پر آئے ہو، اتھے سموسے نی کیا خاص وجہ ہے؟ خاص وجہ سموسہ چنگا بنانا جی، گرم سموسہ ہونا، بٹ ہونا پیار محبت اساں نی بہت پرانی ہے۔ اچھا۔ ٹھیک ہے، کبڈی اساں کٹھے کھیلنے رہے۔ واہ جی واہ۔ بچپن تو اساں نی گپ شپ آیا۔ سلام دعا شغل میلہ لگا رہنا۔ بالکل۔ تے بٹ ہوراں میں خود کھچی نا۔ بالکل جناب۔ اللہ اے استاد جی، پکوڑے نی خاص وجہ کیا ہے؟ رنگ سو ہور پکوڑے ہیں، ویسے رنگ نہ بھائی جی، دیکھو، عوام تے اس طرح دیکھ رہی ہے، عوام آکھا پکوڑے نا بنایا۔ پکوڑے کسے کلو لائے نے؟ پکوڑے بھائی جی، 380۔ واہ جی واہ، 20 روپیے سستے کیتے نے۔ بس کیا کریے۔ تکو جی پکوڑے نا 380 لائے وے۔ آ تکنے اس جناب چپساں، اس تو بعد انہاں سموسے بھی لائے۔ واہ جی واہ، اے ایک نویں یاد ہے جناب۔ کیا بنے جناب؟ نال سموسے کسے لوک کھانے آنا، مزہ نہیں آتا، سموسے چٹنی نال بھی دئی دا۔ چٹنی فری؟ فری۔ ہر وقت یا روزے خالی؟ انشاءاللہ، روز ہی، روزے تو بعد بھی جتنا مرضی کھڑو۔ واہ جی واہ۔ روزے سارا نظام باہر۔ اے ایک نویں یاد ہوئی ہے۔ اے ہوئی گئے بھائی 350۔ واہ جی واہ۔ اللہ پکوڑے نی کیا بانے ہو، خاص وجہ اس رنگ نے پکوڑے تساں تیار کرنے ہو؟ پکوڑا بھائی، تینوں دسیا کوئی، انہیں بڑا کچھ پڑتا ہے یار، سمجھ نہیں لگدی۔ ہاں، سمجھ تو لگنی۔ نہیں سمجھ لگنی، بڑا خرچہ ہوتا ہے یار، دھنیا، پالک، انار دانہ، واہ جی واہ۔ لونگ، گرم مسالہ۔ ٹھیک۔ تکو جناب جی، سموسے تیار ہوئی رہے۔ جناب، رمضان مبارک ہوا تو سموسے۔ واہ جی واہ۔ سب تو پہلے اپنا جناب نام دسو۔ واہ جی واہ۔ نام جناب میاں اختر ڈڈیالوی۔ واہ جی واہ۔ کتھاں جناب تعلق ہے ساڑے؟ ساڑے جناب اتھے ڈڈیال شہر نال تعلق ہے۔ واہ جی واہ۔ جی ناظرین، تساں کی ڈڈیال مشہور شاپ سموسہ بٹ شاپ دسی ہے۔ تساں پتہ ویسے دکاناں بہت زیادہ ہونیاں، لیکن ایک دکاناں نہ ہونا اپنا۔ انہاں ماشاءاللہ بڑے کم عرصے چ اپنا نام بنایا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ اور جناب ٹھیک ٹھاک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ کا شکر۔ سب تو پہلے تساں اپنا تعارف کراؤ، تساں نے گھر کیہڑی جگہ ہے؟ سر، میرے گھر نے حافظ آباد۔ جی۔ ٹھیک ہے۔ ایک بار بتاؤ، اتھا تساں کتنے عرصے کم کری رہے ہو؟ کم سے کم 35، 40 سال ہو گئے۔ 35، 40 سال۔ ٹوٹل دکاناں کتنا عرصہ ہوئی گیا؟ بھائی، 35، 40 سال ہو گئے تقریباً بھائی ہوری سن، پھر اس کے بعد میں ہوں تقریباً نال چھوٹا۔ 40 سال تو سی۔ جی۔ یہ گل بات تو تساں کیہڑی چیز سموسے بنے، اس سموسے اتنے مشہور پورے ڈڈیال چ، لوگ دور دور بڑے اتنے کھانے پے۔ بس یہ ریسپی ہوندی ہے اپنی اپنی۔ اچھا۔ بھائی، لیکن بھائی ہوراں دی محنت ہے، انہاں ایک ورک کیتا سی۔ بالکل۔ اس وجہ تو اللہ تعالیٰ نے ایک نام دتا سی۔ بالکل۔ بھائی، لیکن اس وجہ تو ساڈا انشاءاللہ نام شروع اچھی اچھی کرنے ہیں، بالکل۔ تاں لا کے لوگ آندے ہیں۔ اے وی کوئی بندہ ہونا جڑا مشہور ہونا ہے، اللہ دی عزت دینا۔ اصل انہاں نے بھائی ہور کراچی رہے نے تے کراچی تو انہاں ہنر سیکھیا۔ جی، اے گل بس اس رمضان مہینے وچ تساں کتنے سیل ہوئے تقریباً؟ اساں تکیا کافی دور دور بندے کی سپیشل بیٹھ کے کھانے دے۔ کم ٹھیک سیل ہوئی جی، ماشاءاللہ، ہزار نال کافی اچھا۔ اچھا کم ہو جانا ہے۔ ایسا یہ تکیا سموسہ تساں سستا دینے ہو، اس کی خاص وجہ کیا ہے؟ سستا یہ ہے کہ عوام جڑی ہے، ظاہر بات ہے، اتنی مہنگ پائی ہے، اس کے باوجود اسی نے چلو روزیاں دا پیکج ہے، عوام نوں تھوڑا جہا ریلیف دتا جائے۔ تے روزے دے پیکج دی وجہ تو انہاں نے جڑے بھائی سن نا، جی، بٹ، او وی آفر لانے ہونے سن، او آنے سن، میں روزیاں دے مہینے جتنے پیسے نے، مطلب ہے لوگاں کی نہ چاہنا۔ تے واقعی او بڑے خوبصورت انسان اور بڑے کاریگر سن، تے بڑے خدا ترس سن۔ تے یونس بٹ انہاں نا ناں سی، تے کراچی تو او انہاں اے کم سکھیا سی، تے جس وقت او اج تو 40 سال پہلے آئے نا، تے اسے دکاناں وچ انہاں جناب دکان کھولی، تے اسے دکاناں چ رہے، تے انہاں نا ایک اور سی کہ میں خالی ماہ رمضان نے مہینے چ صافی بچت اس وقت پانے سے میں 4 لاکھ روپیہ صافی بچت کرنا۔ سستا مال بیچی تے بھی۔ سستا مال بیچی تے۔ واہ جی۔ تے انہاں جناب اللہ نی مہربانی نال انہاں بٹ صاحب نے، میں ایک دفعہ گھر گیا حافظ آباد، بلکہ کوئی دو تین دفعہ گیا۔ تے مکی انہاں دسیا بھائی اے میاں جی جیڑی کلفی بنائی ہے نا، اے ڈڈیال تساں نے دکاناں وچوں میں کمائی کری تے بنائی۔ واہ جی۔ تے تساں انگلینڈ جانے ہو، تے میں اتھا محنت کری تے، تے واقعی انہاں بڑی خوبصورت ہے، بٹ صاحب اتھا کلفی بنائی ہے، اساں گئے ہو بچی دی شادی۔ تے تکیا تے بڑے نائس آدمی نے اور بڑے زندہ دل انسان۔ بالکل جناب، چنگے رہنے تاں لوگ جان کے ٹرنے رہنے، ویسے ماڑے ہونے تے لوگ بھی نہ ٹرنے۔ کیا سمجھے ہو؟ ماشاءاللہ بڑی خوشی ہوئی نا، سستی چیز لائی ہے۔ ویسے اس دور چ روزے، ویسے روزہ پہلے، روزے چند چڑھنے تو پہلے چیزاں مہنگی ہو جائیں۔ اے روزے چند چڑھنے تو پہلے چیزاں سستیاں کری انہیں، ویسے سستا ریٹ ہونا ہے، اور ڈاؤن ریٹ کری انہیں۔ ماشاءاللہ اچھی گل ہے۔ انشاءاللہ ہن جلنے آں باہر، باہر اس دے وچ مختلف چیزاں دسنے آں۔ مہربانی جناب۔ بڑی نوازی۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ ٹھیک ہو جناب؟ کیا حال ہے سارا جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ روزہ کیا جائی رہیا؟ روزہ بڑا اللہ کا کرم ہے جی۔ اچھا، سموسے شموسے لائے نے؟ کیا ریٹ ہے کوئی سموسے نا؟ سموسہ سادہ 20 روپے نا، چکن والا 30 روپے۔ واہ جی واہ۔ تے ایہہ کیا چیز لائی نے؟ ایہہ کچوری ہے۔ اچھا، اے لوگ ول کھانے؟ یہ بڑی پسند کرنے جی۔ اس ریٹ کیا؟ اس نا ریٹ 70 روپے۔ اچھا، 70 روپے، واہ جی واہ۔ تو کوئی جی کافی سو مال اس نے بیچی چکے ہو؟ جی، جی۔ یہ ڈڈیال نے ہو؟ جی، ڈڈیال نے۔ واہ جی واہ۔ تکو جی، اتھا انہاں وی لایا سسٹم۔ ایک دودھ والی دکان دسنے آں، تکو جی۔ واہ جی واہ جی واہ۔ شاپراں چ بنے بھائی جی؟ جی۔ واہ جی واہ۔ شاپراں چ بھائی تے دینے پے آئے، پینا کی دودھ۔ خالص مجھی نا 130 روپے نے، تے مکس جیڑا دودھ ہے 120 روپے نے۔ ہاں۔ اے یعنی خالص ہے؟ ہاں، تے کوئی ٹب شب رکھے ہوئے۔ اچھا، یہ دودھ کیڑا نی؟ جی؟ یہ کالی، خالی منجی نا۔ کالی منجی نا؟ واہ جی واہ۔ کالی منجی نا دودھ ہے۔ تکو جی اتھا نا، مطلب دودھ سسٹم۔